نضال الاحمدية تقول بسوريا. نضال الاحمدية، انت شوفي تاريخك، تاريخ ابوك شنو، مشان ما تقولين بسوريا ولا ما سوريا. اصلا كانت موجودة قبل ما تخلقين انت ويخلق لبنان. لبنان شعب الحضاره، شعب الطيب. شعب لبنان حاول يجمع بين الماضي والمستقبل، وهم كل المستقبل. تحياتي للشعب اللبناني الشريف الحر، ولا الشعب اللبناني الثاني العنصري الدكتاتوري اللي يشبه الدكتاتوريين، هذا نحن بعيدين عنه وما راح نتكلم عنه، لأنهم هم ناس يمثلون نفسهم. يعني شخص يشتغل 24 ساعة عندك بلبنان، انت تروح تضربه وتكاونه وتسبه وتحرق له بيته وتحرق له كل شيء عنده. هو هذا عامل جايك، لو مو عامل او نشيط كان ما جاك، وجاك من وراء الحرب، ببلاده بحرب وجاك. لو انه بلاده امنه وما بيها حرب وما بيها مشاكل وعنده شغل وعنده كل شيء، كان انت ما شفته خالص. نضال الاحمديه، انت حاجتك تجذبين وتطلعين على ظهور السوريين ترندات. السوري وين ما كان تلاقينه واقف على رجليه.